ودردان وين جبران ما تدري جبلان وبين يدان دوغراي جدادون هي الغنكراي كدران والكهدا تدرسوا ولا جوابي هذا العدو ضبابي ولقد دغاراي ما فعلو يصير الحين جبر مدوش تبكي ولا تشرب يدان دمع ولا لاي تريد ما لقو قرا دور كنوشاي ناري غما أديشنا دولي حي دولينا وروحيتني مرشد لغو دبيباي ودردان وين جبران ما تدري جبلان وبين يدان دوغراي ولدك على قلب جيت سيدي أدير بحضاري هاي دورك كوروي إذا ضحكن إذا دمعت انتهي مسيد الحين تحر كي يبدو مركو إلى ذل العسي هيا كدمي بامبوتي جيسك بيني صوت رجي صوتي سير خودي أسجا إسنا يان لها كي كما تلاي أني كنت كنا ساي وبقول فدوسين دايتني ما في جالانو قبول الداعي ضحكوي شركادي قولي شيء وادم غنايا وتوتي أبوانتي ولا جدم بياي سيدكي زمين كوكويري كما دم بابيني وادغانجاد يقول هكذا يلقاي إنه موجود ريتي أدوبن توموداي سيرتان كرر كان أبلو شرف كدوندوني نفساليغا قلبي صار ربنا وخدارانه مظلومي أتوكي أمركي دلهم جيشاي سيراني ما سبب في أنك سبب قوليو دردوركي أحداد واني دودة كوفوراي في داني بوهايشاي سيفتي وربطان وحسان إبهي وداي دبجريشا إيشي وانا روكو يدين دبرقوي مينو غبي زوغا باناي سيبنا ويحساب تبي وحي ملك وداياي إذا دول هي الغنكراي كدراني هيا وحو تمعتك يا زويا كاوراني ورطالاتي ويشي صوبة قريب ليسو إسكياري شلغتا زويا بوحيراني وياي ودا ديرياي كادراني هذي لا يبدا ودا يوتي دغاري سوغاري horta durku ayu yaay mi armaan laga doore مدركين الدركي سانا دورر كودالاي أنا كاتب ما في عم بيجار تجربي سبجنتي إراب عوضو ما تبايلون والناس كلا يقول أدو أنشري رويدين لخا يقوى وضربو بندوك سنجحاهي ناقا سنون عيني عيد الدين إن كسر جنبي أبنا جاكين حجر دروبيني روح يلا رجي لجدير سبحان دورسينا والبمات أدنى كان على دوري سيدالي
usuloodka curada cadan sugaya moodaayey haku daadaheeyan lahaa maalin diriireede sabshidkii iraabaan ku weday daytanka horoowe anaatamaaasare xaqiiq mabadibaxkaane sanad maalintii laga dilay didi lahaayeene runtii faara lagu duray miyaan dheheedna loo dooce inuu aniga dagaliga rooga dilka kuma taale waxa uu dugaarsanhayaa taalinkii cunaaye dubigii alla ii tuman ayuu weli u daabaaye runtii damar harwey weeyo oon deera gaarinaynin dugadiina anigoo ku nool kama dalaadeene iraabka iwada dayriyunkan iyo yeelkiina martilaana sida lay dulmiyey kama daboolayne iyadoo madliga lay daray iga dareereene madii dagaalka u ahayd ima soo dirine xasidnimada weyn baad runtiina mudanuteene waaye damiirli caqliga kama dayoobeene iraabka wada dayriyo daniyo yeelkiina hawiya na wada dayriyo daniyo yeelkiina